بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. اليوم بإذن الله رايحين نبداو لا سيري تاع لا ريفيزيون من خلال لي سوجي باك اللي تمدوا. رايحين ندرسوا لي سوجي باك هادو. دونك هادو لا سيري تاع الدروس اللي راح نقدمها خاصة بجميع الشعب، ما بينها السوجي الأول هذا. السوجي الأول هذا تمد باك 2020 خاص بالشعب تاع الأدب وفلسفة. هذا ما يمنعش باللي جميع الشعب قادر يطيح لهم. Allez-y, la première des choses qui attire l'attention, regardez le texte d'une façon générale. واش عندي des années 1959. Donc c'est des années. Donc automatiquement qu'est-ce qu'il va y avoir? Après il va y avoir des événements. شوفوا مع الاسم الكاتب شكون؟ سي محفوظ قداش. Donc اللي كتب النص هو محفوظ قداش. Regardez le texte maintenant. شوفوا مع النص. عندي دلائل حضور. عندي le nous. Encore qu'est-ce que j'ai? Donc عندي le nous. ها هو. Qu'est-ce que j'ai également? Regardez le nous. عندي هنا خرج لي بالأنا nous. Regardez le nous في كل باراغراف nous. Donc nos positions مواقعنا حتى الاخر. Regardez nous. Donc tout au long du texte عندي الحضور تاع c'est-à-dire la présence ولا البرونون بيرسونيل هذا ولي زادجيكتيف بوسيسيف تاعو. دي فوا يستعمل لي لو نو ودي فوا يخرج لي هنا كيما هنا يخرج لي بالانا. في رايكم هذا لو نو لو جو اسكو سي محفوظ قداش كي اون ترين دو بارلي؟ اسكو راه من دلائل الحضور تاعو؟ يعني النص هذا اسكو هو اللي سي لوي لو ناراتور، سي لوي كي راكونت ليستوار. دونك regardez النص هذا لو تكست كيفاش حصره لنا الكاتب. حصره لنا اونتر غيومي، حط لي هنايا غيمي هنا مع الاول، حصره لي هاو الغيمي الاول ومع الاخر ثاني حط لي دي غيومي. كيسكو سا فو دير لو تكست هذا وشيا عباره عن هنا راهي قول، راهي حكايه واحد قاعد يحكي فيها. دونك سي كوا؟ سي ان تيموانياج. عندي هنايا ان تيموانياج كي نلقى الانا ولا نحن دون ان تكست هيستوريك نص تاريخي نلقى فيه نحن ولا لو جو ولي زادجيكتيف بوسيسيف تاعهم لي برونون انسي دو سويت. هنايا كاسكون فا دير في النص التاريخي هذا عندي ان تيموانياج. علاه قلت كاين تيموانياج؟ بسبة حضور نحن ولو جو. دونك هنايا كاسكو جو في دير؟ رايحه نفرق برك درك. هنا عندي لوغسكون دي ان تيموانياج هذا قادر يكون لوتور. دونك ريغاردي في نص تاريخي دون ان تكست هيستوريك، نص تاريخي نلقى في النص هذا نلقى فيه الانا نحن لي زادجيكتيف بوسيسيف تاعهم جو ما مي نو نوتر نو لي برونون بوسيسيف انسي دو سويت. كاسكو جو في دير؟ مادام عندي الانا ونحن وهو سي كوا؟ سي ان تكست هيستوريك. رايحين نقولوا في النص هذا كاين ان تيموانياج. واش معناتها تيموانياج؟ يعني شهاده. تيموانياج سا فيان دو كيل فيرب؟ سا فيان دو فيرب تيموانيي يعني شاهده. الشاهد كيف نسميوه ان تيموان. دونك تيموان هو الشاهد. درك واش لازم نفرق دركا؟ لازم نفرق باللي هذه الشهاده اللي في النص هذه. دونك الشهاده اللي في النص التاريخي هذه. دونك او بيان لوتور. دونك هنا شكون اللي جابها ولا شكون اللي هضر عليها؟ شكون اللي كتبها لنا؟ هو الكاتب. دونك تيموانياج هنا في النص الكاتب. اما الكاتب il rapporte le témoignage de X ولا de Y pour من أجل. دونك إما الكاتب جاب لي الشهادة هذه في النص، راه جابها، راهي خطي تاعو، هو راه كاتب برك. دونك وهنايا كاينه الشهاده. علاه قلنا كاينه شهاده؟ بسبة حضور نحن ولو جو. دونك عندي زوج انواع من الشهادات. اما الكاتب يجيب لي الشهاده يستشهد في النص تاعو اللي كتبه، يستشهد باقوال تاع الغير. علاه يجيبهم؟ باه ياكد لي على حاجه، ولا كاين من وراها اون فيزي كومونيكاتيف. ولا قادر الكاتب هذا اللي كتب النص قادر هو بعد اللي قاعد يهضر هنايا. Donc l'auteur est témoin.
دونك هيا نعاودو في ساع في ساع. دونك هنا الكاتب كي نلقاو حنايا في النص كي نلقاو الانا ولا نحن كاسكون فادير هنا راه نص تاريخي. كاسكون فادير اون فادير كو كاين تيموانياج عندي كاين شهاده. دونك واش لازم نحدد؟ لازم نحدد الشهاده هذه اللي كاينه هنا. اسكو لوتور جاب لي الشهاده هذه صدي خطي هو الشاهد جابها لي جاب لي استشهد بشهاده الغير من اجل ولا هو بعد هو الشاهد. كيفاش نقدروا نميزوا ما بين هذه ولا هذه؟ ريغاردي هنايا الكاتب سي محفوظ قداش. شوفوا النص كيفاه كتبوا حصره لنا اونتر غيومي. كاسكو سا فو دير محفوظ قداش؟ سي با لوي لو ناراتور مش هو اللي قاعد يروي في الحكايه راه جابها. دونك جابها كيفاش عرفتها بلي غيومي هيه مادام جابها مش هو اللي رايح يحكي لنا الحكايه مش حكايته هو كتبها برك. دونك واش لازم يدير؟ il faut qu'il me donne لازم يمد لي الاسم تاع لو تيموان ولا لو ناراتور. هنايا ريغاردي في لا سورس عندي اسم الكاتب عندي لا سورس ها هي Et l'Algérie se libéra 1954-1962 عندي الصفحة تاعها. ومن بعد ريغاردي ici هاي وين نلقاو اللي قاعد يحكي لي في الحكاية الراوي ولا الشاهد الحكاية تاع من ولا الشهادة تاع من. ها هي تيموانياج شهادة الكولونيل يوسف خطيب. صديق شكون اللي قاعد يحكي لي في الحكاية؟ سي لو كولونيل يوسف خطيب هو اللي حكايته هو اللي قاعد يحكي فيها هو اللي رايح دونك يحكيها راح يرويها. سي ان ناراتور سي ان تيموان. وشكون الكاتب؟ هو محفوظ قداش. دونك on va commencer l'analyse تاع لو تكست. On va commencer avec le titre. Donc le titre تاع النص هذا c'est la guérilla. La guérilla راهي diminutif تاع guerre. La guérilla entre parenthèses نقدر نقولوا شغل حرب عصابات. C'est un diminutif de guerre. C'est une forme راهي شكل تاع حرب تتميز des actions de harcèlement. C'est-à-dire شغل يديروا فخة مثلا كمين. المجاهدين يديروا كمائن يضربوا فيها ويهربوا. علاه يديروا هذه الطريقة يستعملوا الطريقة هذه باسكو ما عندهمش الامكانيات على ذيك نسميوها لا غيريا. شكون اللي راح يهضر هنا كما قلنا قبيله؟ سي لو كولونيل يوسف خطيب. Allez-y, on va commencer maintenant avec le premier paragraphe. Nous avions affaire à un ennemi super équipé et surarmé. Qu'est-ce que ça veut dire? Nous avions affaire. كنا نتعامل. Nous avions affaire. شكون لو نو هذا؟ سي لو كولونيل يوسف خطيب بلس المجاهدين اللي كانوا معاه. Nous avions affaire كنا نتعامل ان انمي. وش معناتها انمي؟ هو العدو هذا المتمثل في من؟ متمثل في فرنسا. هذا العدو وش هي الميزه تاعو؟ كان سوبر ايكيبمون مجهز. ريغارد كي نقولوا سوبر يعني مجهز بطريقه عظيمه. سور ارمي عندي ارمي مسلح بصح كي نقولوا سور ارمي مدجج بالاسلحه. هنايا واش دار؟ وصف لنا لو كوتي ميليتير تاع لا فرنسا. دونك راهي كانت مجهزه مليح وعندها جميع الوسائل. خاطر غير عندها وسائل بصح راهم جباره. لي باتاي هما المعارك. قالنا لي باتاي سو نيتي با نو كي لي ريشيرشيون. قالك لي باتاي المعارك ما كناش حنايا المجاهدين اللي نحوسوا عليهم. elles nous étaient imposées. شكون ال هما لي باتاي نقولوا لا باتاي. دونك elles nous étaient imposées كانت مفروضه عليهم. en revanche nous opposions les techniques les plus éprouvées يعني audacieuses تاع لا غيريا. كلي قاعد يقولنا هنايا باللي الطريقه تاعنا اللي كنا نتعاملوا فيها باه نواجهوا العدو كانت لا غيريا. ريغاردي من بعد حط لي سيتادير هنا كاسكو il va faire il va reformuler راح يدير اعاده صياغه الكلمه تاع غيريا. اللي ما يفهمهاش هنايا عاود شرحها لي. قال لي سي اون كومبينيزون تركيبه اكسيون حركات et de dispersion c'est-à-dire حركات ونديروا حركه عمليه عسكريه وكما نقولوا ونتفرقوا نهربوا.
une dispersion rapide كما نقولوا حنا بالدارجه يضربوا ويهربوا face à l'armée française امام الجيش الفرنسي l'armée française qu'il ne fallait surtout pas sous-estimer. دونك زاد عاود اكد لي باللي رانا امام جيش فرنسي ما لازمش نستهينوا به. Nous n'avions pas d'autre alternative. قال لك ما كانش عندي كما نقولوا حنا بديل خلاف c'est-à-dire à part الحربيه هذه à part la guérilla. Ce qui nous a causé le maximum de pertes قلنا ce qui nous شكون هنا c'est toujours le colonel يوسف خطيب واللي معاه قال لك اللي تسبب لنا في اقصى الخسائر قلنا ما راهمش لي زاكروشاج ما راهمش الاشتباكات هذوك الاشتباكات بيننا وبين الجيش الفرنسي ولا العمليات البريه الارضيه هذيك خاطي هادو مش هادو هما اللي تسبوا لنا في الخسائر هذوك الكبيره سيتي لي بومباردمون قال لك اللي تسبب لنا في الخسائر الكبيره هما لي بومباردمون القصف اوتوماتيكمون هنا الجوي اي لاكسيون دو لافياسيون العمليات الجويه وبالخصوص قال لك من 1959 من بعد لاريفي من بعد ما جي دو غول للحكم اي دو شال هذا شال ايتي ان جينيرال دو لارمي كان الجنرال تاع السلاح الطيران يون طون كو تيل هذا شال في عهد دو غول il a copieusement utilisé les hélicoptères c'est-à-dire واش استعمل كونترنا استعمل les hélicoptères. Donc, c'est le premier paragraphe. On va voir maintenant le deuxième paragraphe. Regardez. Donc, c'est le jeu. Le jeu, le jeu qui est en train de parler, c'est le colonel Youssef Khatib. قلنا احنا محفوظ قداش مش هو اللي قاعد يهضر قلنا محفوظ قداش راه كتب برك بصح شكون اللي قاعد يهضر هذا لو كولونيل يوسف خطيب. دونك هنا راح يخرج بالجو علاه راح يهضر على معلومات تخصو هو وحده. قالنا جو لي اونكور ريبيتي راني كي غير وين هضرت عليه مؤخرا لي فرونسي الفرنسيين نوزون في بوكو دو مال اداونا بزاف باه افيك لي كوموندوس دو شاس لي كوموندوس دو شاس هنا جنود تاع كيما نقولوا حنا شاسي شغل يصيدوا كاين هنايا كيما نقولوا حنا دي كوموندوس دي باراشوتيست دي عسكريين فرنسيين العمليه تاعهم هنا العمليه تاعهم خاصه شغل يصيدوا هنا يروحوا يحوسوا غير على لي ريفولوشنير اي لي زيليكوبتر دونك لي كوموندوس دو شاس اي لي زيليكوبتر هادو في الارض وهادو في السماء. لي كوموندوس دو شاس العسكريين هادو تاع المطاردة يطاردوهم افي اون ميسيون كانت عندهم مهمة دو تيت شيرشوز كانت المهمة تاعهم ريغاردي المهمة تاعهم تاع لي كوموندوس دو شاس هادو العسكريين المطاردة كانت المهمة تاعهم دو تيت شيرش دي كان نوزافي روبيري كيشوفوهم كومونيكي يخبروا المواقع تاعهم هادو الجنود الفرنسيين ولا لي كوموندوس دو شاس ولا القناصين هادو يخبروا المواقع تاع المجاهدين لمن لي زيليكوبتر صديق يطاردوهم في الارض وكي يلقاوهم يكومونيكيو يخبروا الجويه لي زيليكوبتر وهادو لي زيليكوبتر qu'est-ce qu'ils vont faire ils vont entrer alors en action رايحين يدخلوا في العمليات الجويه ورايحين يصبوا ضد الكولونيل واللي كانوا معاه المجاهدين دي رونفور تعزيزات معتبره. ومن بعد راح يزيد يهضر عليهم قالنا لي كوموندوس ايتي كومبوزي راح يهضر على لي كوموندوس هادو الكوموندوس هادو العسكريين الفرنسيين قال لك كانوا يتكونوا من لي باراشوتيست المظليين زيدوا ودي تروب ديليت القناصين. ils se sont d'ailleurs rapidement شكون الايل هادو سي لي كوموندوس هادو يعني اللي متكونين بلي باراشوتيست المظليين والقوات الخاصه هادي ولا القناصين هادو. ils se sont d'ailleurs rapidement قال لك في ساعه تكيفوا
لا استراتيجي تاعنا. دونك هنا سي لو كولونيل كي est en train de parler. قال لك هادو العسكريين ولا لي كوموندوس المتمثلين في لي باراشوتيست المظليين ولا القناصين، قال لك هما بعد شغل تكيفوا الاستراتيجيه تاعنا اللي كنا حنايا المجاهدين كنا نقوموا بها. اي سو سون مي ا سورتير دو نوي بور نو سارسولي، سادير هما تاني عادوا يخرجوا لنا في الليل كيما كنا نديروا حنايا، يخرجوا في الليل باه شغل يطاردوهم. C'est-à-dire استعملوا la stratégie تاع c'est-à-dire كوبيو عليهم. Regardez maintenant l'avant-dernier paragraphe. Donc souvent nous avions beau scruter. Donc regardez, souvent في معظم الأحيان nous avons beau scruter le terrain la jumelle. قداش من مرة نستكشفوا بلي جمال نستكشفوا le terrain الأرضية. قال لك نو ديستانغيون ريان، سادير كنا ما نشوفوا والو. سادير قبل ما يخرجوا كانوا يهزوا لي جمال المنظار هذاك ويشوفوا باغ اكزومبل التيران، سادير لونفيرونمون، يشوفوا بزاف، يطولوا، ما يشوفوا ما يلقاو حتى حاجه، غيان دو سوسبي، ما كان حتى حاجه مشتبه. تيغي واش معناتها تيغي؟ ريغاردي كاينه تيغي كانوا هادو العسكريه الفرنسيين كانوا يدفنوا روحهم تحت التراب بالدمه، يدفنوا روحهم، يخبيو روحهم، يحطوا فوقهم التراب. الا شكون الايل هادوك لي كوموندوس ils pouvaient rester immobiles toute la journée. قال لك هادو العسكريين الفرنسيين كانوا قادرين يقعدوا ريغاردي ايموبيل، العكس تاع موبيل متحرك، ايموبيل بدون حركه، كانوا يقدروا يقعدوا ايموبيل نهار كامل بلا ماكله. قال لك كيما كنا نديرو حنا، كوم نو لو فيزيون حنا. دونك هنايا اي دي كو نو سورتيون، قال لك وكي نخرجوا à découvert كي نخرجوا هكذا بوجهنا، نو فونسيون نروحوا نهجموا تو دروا في الكمين تاعهم. بيان سور قال لك اكيد، قال لك il tirait. شكون هذا الايل بلوريال؟ سي توجور لي ميليتير فرونسي، لي كوموندوس، لي باراشوتيست، لي تيرور ديليت. قال لك il tirait بروفي، كانوا يستفادوا من المعلومات اوبتوني متحصل عليها من طرف لي غاليي هما الحلفاء هنا شوفوا ها مدوا لكم الشرح تاع حلفاء غاليي، سي لي زالجيريان الجزائريين كيون ايدي اللي عاونوا الجيش الفرنسي. قال لك كانوا يستفادوا من المعلومات المتحصل عليها اوبري دي غاليي الحليف كوتي الجيريان كي لور انديكي، كانوا ينعتوا لهم كي لور انديكي. شكون لور هذا؟ شكون كي سي لي غاليي، هادو الحلفاء، هادو الجزائريين اللي كانوا يخدموا مع فرنسا، كي انديكي لمن هنايا لور او كوموندوس انسي دو سويت او ميليتير فرونسي، كانوا يبينوا لهم لي روت الطرقه اي لي lieu de passage. كانوا هادو البايوعه هادو كانوا يروحوا الميليتير فرونسي ينعتوا لهم، يقولوا لهم شغل خاينين، يروحوا ينعتوا لهم مناطق العبور تاع المجاهدين، يقول لهم رايحين يمروا من هذيك البلاصه. ومن بعد regardez j'ai une année 1959 qu'est-ce que je vais donner maintenant automatiquement je vais donner un événement 1900 من وراء 1959 c'était la guerre totale، كانت الحرب الشامله sans répit بدون توقف. l'ennemi العدو avait changé de tactique، قال لك العدو غير في التكتيك ولا الاستراتيجيه تاعو. renforcer les postes، il a renforcé قوة، عزز les postes militaires المواقع العسكرية تاعو. et plus rien ne bougeait، قال لك ما كان حتى حاجة من وراء التعزيز هذا ما كان حتى حاجة تتحرك. صديق هنا من وراء 1959 كانت حرب شاملة، العدو استعمل فيها صديق قوة العمليات البرية تاعو بهذو لي كوموندوس، وفي السما سي لا ميم شوز. قلنا بلي شال استعمل لي زيليكوبتر انسي دو سويت. Regardez maintenant le dernier paragraphe. À vrai dire les opérations dont nous prenions l'initiative، قال لك العمليات اللي كنا صديق نكونوا فيها حاضرين étaient presque toujours des opérations de guérilla. قال لك صديق اللي قاعد يقول هنا معظم العمليات العسكريه اللي قمنا بها كانت عمليات تاع الجيريا، صديق وشرحها مع الاول embuscade كمين et autres ainsi de suite. il nous arrivait كان يحدث لنا tout de même fréquemment قداش من مره de tomber dans les embuscades. قال لك ساعه نطيحوا حنا بعد نطيحوا في الفخ تاع العسكريين الفرنسيين
Et là, l'issue de la bataille était loin d'être assurée. Nous gagnions parfois, كنا parfois نربحوا, et d'autres fois, وفي البعض من المرات, nous laissions كنا نخليو un grand nombre de nôtres, des nôtres sur le terrain. Des fois نربحوا و des fois نخليو عدد كبير من الشهداء, c'est-à-dire sur le terrain. Voilà. هنايا c'est d'une façon générale. J'ai essayé d'expliquer un petit peu le texte pour qu'on puisse profiter du vocabulaire. C'est pour qu'on puisse apprendre الكلمات اللي يساعدونا مرة أخرى باه نكتبوا بهم جمل. Donc on va voir ensemble les questions. Donc regardez, observez la première question. Nous n'avions pas d'autre alternative. ما كانش عندنا اختيار ولا بديل خلاف. Cette proposition, je mets sa proposition يعني جملة. Cette proposition veut dire, هنا قاعد يحوس على المعنى تاعها. روحوا طول, هنا c'est une question de question. روحوا طول la question, regardez, recopiez la bonne réponse, c'est-à-dire راح نخرجوا وحدة فريدة. Donc nous n'avions pas d'autre alternative. Cette proposition veut dire que nous avions d'autres choix en plus de la guérilla. كان عندنا d'autres choix, اختيارات أخرى en plus زايدة على guérilla. Est-ce que هذه? Non. Regardez la deuxième. Nous avions refusé. رانا رفضنا اختيار الجيرية. Donc غالطة. الأخرى, nous avions comme seul choix اختيار وحيد la guérilla. Donc بين هذه la dernière. Regardez maintenant la deuxième question. Les combattants algériens se mesuraient à un ennemi redoutable. Les combattants algériens se mesuraient à un ennemi redoutable. Se mesurer à un ennemi redoutable. Ennemi عدو redoutable, c'est-à-dire لازم نديروا له حساب. Relevez du texte les deux phrases qui le montrent. قال لي phrases جمل, c'est-à-dire لازم نخرج له deux phrases. واش نقولوا بلي راهي phrase كيعود كاين فيها verbe قداش زوج. Donc on a relevé du texte. Donc les deux réponses, on a nous avions affaire à un ennemi super équipé surarmé. وعندي تاني face à l'armée française qu'il ne fallait surtout pas sous-estimer. وعندي nous n'avions pas d'autre alternative. وزيد كيزيد يأكد عليها يقول لي les Français nous ont fait beaucoup de mal avec les commandos de chasse et les hélicoptères. Donc هادو هما les réponses. On va voir maintenant. Donc هادو هما les deux phrases. Donc نهزو غير زوج برك. عندي la 3 regardez. يمدوا لكم هذه la question تاع يمدوا لكم هكا des expressions, des termes, يمدوهم لكم يقول لكم كلاسيوهم حسب ما يرجعوا الميليتير فرنسي ولا لي كومباتون الجيريان. هذه لا كيسيون جامي تستخدم هنايا. ديما حوسوا عليها في لو تكست. في لو تكست راح تلقاو لا ريبونس. دونك في رايكم هنايا on va écrire juste ça. Renfort considérable. Donc renfort considérable, c'est non. Donc c'est français. Encore. Combinaison d'action. C'est algérien. Tête chercheuse. Donc c'est français. Encore. Dispersion rapide, c'est algérien. Maximum de perte, c'est algérien. Ou bombardement aérien, c'est français. Allez-y maintenant l'autre question. Avec la 4, répondez par vrai ou la faux. À partir de 1959, l'action de l'armée algérienne a été affaiblie. Et l'action عمليات الجيش الجزائري a été affaiblie. شغل ضعف بسبة واش قلنا قبيله في النص من وراء 1959. قلنا من وراء 1959 كي جا دوغول من وراء ما جا للحكم. وهذا الشال واش استعملوا هنايا لي زيليكوبتر الجويه. ومن بعد ثاني مع الاخر قالنا من وراء 1990. regardez à partir de 1959 من وراء 1959 c'était la guerre totale. Donc هنايا عندي c'est vrai. Donc c'est vrai. Allez-y la deuxième. Toutes les embuscades الكمائن هذوك الفخة, toutes les embuscades menées par les combattants algériens étaient réussies. Est-ce que c'est juste? نجحوا في العمليات تاعهم كامل الفدائية. Donc هنايا c'est faux. Regardez la troisième. La majorité des opérations des combattants algériens se basaient sur la guérilla.
هنايا معظم العمليات تاع الثوار ولا المقاتلين الجزائريين كانت ترتكز على واحد لا غيريا. دونك هنايا سي فغي. لا ديرنيير شال a permis à l'armée française. شال هذا اللي استعمل لي زيليكوبتر سمح للجيش الفرنسي d'être plus efficace باش يكون اكثر فعاليه بفضل لي زيليكوبتر. دونك هنايا سي فغي. شوفوا الاولاد هنايا في لا كيسيون تاع الفغي وفو ما تحطوهاش بلونجلي، ما تكتبوهاش بلونجلي، حطوا اكتبوها اون فرونسي فغي فو فغي فو، سادير الفغي صحيح فو الخطا. ما تستعملوش اللغه الانجليزيه في السوجي تاع الفرنسي كي تجاوبوا، سينون سي ان زيرو. Allez-y, on va voir maintenant la cinquième question. Regardez la cinquième question. Afin de repérer les combattants, regardez, afin de من أجل repérer les combattants باه يلقاو المقاتلين الجزائريين، الجيش الفرنسي n'a pas eu recours uniquement aux hélicoptères. c'est-à-dire ما استفادش برك من les hélicoptères et aux commandos de chasse. Trouvez dans le troisième paragraphe la phrase qui le montre. Donc, dans le troisième paragraphe, qui gagne, il tirait profit كان يستفاد من les renseignements obtenus auprès des ralliés qui leur indiquaient les routes, les lieux de passage. Donc كانوا استفادوا خاطر غير من les hélicoptères ou les commandos de chasse، استفادوا ثاني من les ralliés هذوك البايعة الجزائريين. Regardez maintenant la 6. À qui ou à quoi? C'est-à-dire عندي le qui ou عندي le quoi. Donc هنا c'est une question تاع les substituts grammaticaux. عندنا هذا الأول لو جو، هاو باين لو جو هنا تاع لو كولونيل يوسف خطيب. encore عندي دونك هنا نقدروا نقولوا يوسف خطيب، نقدروا نقولوا الراوي لو ناراتور، نقدروا نقولوا التيموان. دونك هنا قلنا النص هذا تاع شكون هنايا الراوي والشاهد هو لو كولونيل يوسف خطيب، والكاتب هو محفوظ قداش. عندي لو ال هذه ثاني، عندي لو ال هنا، لو ال هذه elle nous était imposée. elle c'est quoi? c'est les batailles. وعندي مع الاخر le troisième paragraphe il pouvait rester immobile. il هنايا c'est quoi? il renvoie au في رايكم le il هنا renvoie au français. ولا نقدروا نقولوا les commandos de chasse ولا les parachutistes ولا les militaires français troupes d'élite. وعندي الاخرى هذه تاع النو هذه كي قال لي nous gagnons parfois نربحوا ساعات. دونك هنا لو نو سي كي. دونك راح نقدروا نقولوا les مجاهدين ولا les combattants algériens ولا les algériens. Voilà, d'une façon générale. On va voir maintenant l'autre question. 7. Donc la question 7. Les commandos de chasse avaient une mission de tête chercheuse. Citez les deux actions de cette mission. Les deux actions de cette mission, c'est-à-dire les commandos هادو de chasse كانت عندهم une mission. شو معناتها une mission؟ مهمة تاع tête chercheuse. Citez les deux actions. راح نستخرجوا العمليات الزوج تاع المهمة هذه. هاهي هنايا قالنا regardez. Les commandos de chasse avaient une mission تاع de tête chercheuse qui dès qu'elle nous avait repéré كي يشوفوهم هذوك اللي في الارض العسكريين اللي في الارض القناصين، هاو لقى واحد مجاهد مثلا هاو شافوا. دونك dès qu'elle nous avait repéré le repérage كي يشوفوه واش يدير؟ ما يتيريش عليه، كومونيكي يروح يخبر شكون؟ يخبر لي زيليكوبتر صديق الجويه لي زيليكوبتر، يخبرهم على المواقع تاع المجاهدين هذوك، يروح يخبرهم. دونك لي زيليكوبتر هذو واش راح يديروا؟ راح يدخلوا في دي بومباردمون كونترهم. دونك هام لي دو ميسيون dès qu'elle nous avait repéré ou communiqué nos positions aux hélicoptères. Voilà. هنا c'est en ce qui concerne la 7e question. Regardez la dernière نعرفوها باسم la question de synthèse. Après 1959, c'était la guerre totale sans répit. L'ennemi avait changé de tactique, renforcé les postes militaires et plus rien ne bougeait. هزوا un passage من le texte, حطوه entre guillemets, les guillemets. ومن بعد هاو السؤال. Face à cette situation,
أمام هذه الوضعية المقاتلين ont été soutenus كانوا مدعومين من طرف الشعب الجزائري. ديت en 3 lignes نقولوا في ثلث سطور quelles étaient les différentes actions العمليات المختلفة الشعبية qui avait permis اللي سمحت المقاتلين الجزائريين دو غانيي يربحوا هذه الحرب ويخرجوا بالاستقلال. هذه هي لا كيسيون تاع السانتاز. قلنا حنا لا كيسيون تاع السانتاز كون حابين نخدموها خليوها لي في التعاليق ندير لكم فيديو عليها. دونك لا كيسيون تاع السانتاز regardez لا كيسيون دو سانتاز. دونك كيسيون دو سانتاز فيها زوج اشكال. عندي كي يقول لك ديت واش معناتها راح نخرج ان بوتي باساج اكسبليكاتيف ان بوتي باساج اكسبليكاتيف انفورماتيف راح نمد فيه معلومات برك معلومات هكا دي زيكسبليكاسيون. ما نمدش هنا كي يقول لي ديت قول رايحه نمد معلومات ما لازمش نحط فيهم نستعمل فيهم الانا ولا جو بونس ولا بيرسونيلمون هادو ما نحطهمش. وكي نكتب هنايا كي نمد الجواب هذاك تاع لا كيسيون تاع السانتيز ما نديروش سو لا فورم دو تيري نو نمدو ان بوتي باساج هكا دي فراز. دونك هاو الشكل الاول في لا كيسيون تاع السانتيز كي يقول لك ديت لازم نخرجوا ان بوتي باساج اكسبليكاتيف انفورماتيف ما لازمش نحطوا فيه الانا انسي دو سويت. وكي يقول لي كومبونسيفو هنا واش يطلب قاعد يحوس على الراي تاعي يقول لي كومبونسيفو بارطاجيفو سيت افي سو بوين دو في يقول لي كالي فوتر افي كالي فوتر افي. هنا واش يطلب الراي تاعي. كيفاش نبدا لا ريبونس صادير هنا راني في اي نوع من انواع النصوص راني في الحجاجي راني في الارغيومونطاتيف قاعد يطلب مني نكتب ان بيتي باساج. اول حاجه كيقول لي واش رايك نقول مثلا بيرسونيلمون انا نقول بيرسونيلمون ما نقولش مو بيرسونيلمون سينو سا فا تيتر اون ريبيتيسيون بيرسونيلمون ونكتب الراي تاعي لو بوين دو في. ومن بعد واش راح ندير دوز ارغيومون ارغيومون 1 ارغيومون 2. فوالا هذه هي لا كيسيون دو سانتيز. سي فوز ات انتريسي باش نديروها خليو لي في التعاليق نبروغراميوها بربي ان شاء الله في اون فيديو. جيسبر على فان كو فوز افي بروفيتي. على فان جو فو دي الفيديو الجاي بربي ان شاء الله نقول لكم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.